ماتيا صيا ምክንያቱ እንታይ ምስለኩም በቃ ሰብ ሓደ ግዜ በቃ ናብ ንብረት راح ይዘልብ ምክንያቱ ኣነ ከጅምር ከለኹስ ነው ሕጂ ኣይገበርኩም ካብ ዝምር ሓቂ ሓይሽ ግን ብሪሞት ኣፀጊዐ ወይ ናብ መጽሓፍቲ ኣፀጊዐ ቪድዮ ስእል ነራ ወላ ዘን ሓፀር እዋን ኮና ኢንቨስት ክብር ስለ ዘልብን እየ ገይረ መጽያ صيا مش في صالون قال بالني واو يمكن كله حدش زبله كيف قالوا كله كيف قالوا تيلو مانوال هذه تشارجر ناي تاريمو تخون ماشي اوكي سبر انا اقول نجيك يا قط خلا ندي ام تاسل زر اقواس